حکومت کی جانب سے رمضان المبارک پیکج کے تحت دیا جانے والا آٹا شہریوں کے لیے درد سر بن گیا۔ شہریوں کی جانب سے احتجاج، دھکم پیل، روزہ دار، بوڑھی عورتیں اور مرد 3 دن سے لائنوں میں لگ لگ کر پریشان۔ سفارش کی بنیاد پر ایک آدمی دو دو درجن کارڈ لے کر عملہ کی ملی بھگت سے آٹا لے رہے ہیں، جبکہ غریب آدمی کو دھکے دے کر روانہ کر دیا جاتا ہے۔ جب اس سلسلہ میں عملہ سے گفتگو کی گئی تو ان کا کہنا تھا کہ عملہ کی کمی ہے، ہزاروں افراد پہنچ جاتے ہیں، جس کی وجہ سے بھگدڑ مچ جاتی ہے۔ شہریوں نے کمشنر ڈیرہ غازی خان، اسسٹنٹ کمشنر تونسہ سے مطالبہ کیا کہ آٹے کے پوائنٹ بڑھائے جائیں تاکہ عوام مستفید ہو سکیں۔ رپورٹ کر رہے ہیں عبدالشکور لاشاری۔ جی بالکل، میں ایں وقت گورنمنٹ ہائی سکول ریتڑہ دے وچ موجود ہاں۔ جیویں جو حکومت نے عوام دی ریلیف واسطے ماہ رمضان ہک پیکج اٹے دا، 10 کلو دا اٹا جیڑھا تھیلا ہے، او ݙیندے پئن، لیکن ایں وقت میں آکھساں کہ المیہ اے ہے کہ کہیں قسم دا عوام نال کوئی تعاون نہیں کیتا ویندا پیا، بلکہ میں آکھساں کہ اتھاں رشوت اور 200-200 روپیہ اور سفارش دا جیڑھا سلسلہ شروع ہے۔ اتھوں دے مکین جیڑھے شہری جیڑھے کہ روزہ دار ہن، بزرگ ہن، او وی اتھاں کھڑن، عورتاں 80 سالہ بوڑھیاں وی اتھاں زمین دے اتے، اور او تنگ ہن، روزہ نال اتھاں آن کنے اٹے دے حصول واسطے لائناں اچ لڳیاں ہوئن۔ لیکن جیڑھی اصل وجہ اے ہے کہ عوام لائناں اچ ہے، چند مخصوص لوگ جیڑھے ہن، او آن کنے سفارش دے اتے ہک آدمی اندر کنے ٻاہر ویندے اور 10 کنے 12 کارڈ چا کنے آندے اور آ کنے اتھاں آن کنے او اپݨا اٹا گھندن۔ لیکن جیڑھی عوام لائن اچ کھڑی ہے، او لائن اچ ہی رہ ویندی ہے۔ مزید پچھدے ہیں، ساݙے نال بزرگ شہری وی موجود ہن۔ جی چاچا، ݙسیسو کیا مسئلہ چلدا پئے؟ سر، مسئلہ، میں وستی ٹورے کنوں آیا کھڑا، میرے نال میوہ خان ہے، سارے اتھاں فجر کوں 8 وڄے دے کھڑے ہیں، ایہا لائناں چلدے کھڑے ہیں سر، ایہو وجہ ہے، اساں کھڑے ہیں، اتھاں سفارتی لوگ چلدے پئے ہیں اور اساں کھڑے ہیں، بزرگ آدمی لوگ دھکے مریندے۔ ہݨ اساں ایں وجہ کولوں 10 کلو اٹا جیڑھا چلدا پئے سر، اے پٹرول زیادہ لڳ ویندے اور دھکے زیادہ ملدے پئے۔ عرض ہے سائیں، چوتھا ݙینہوار ہے، میں آنا اٹا گھنݨ، چوتھا ݙینہوار ہے۔ عبدالمجید میݙے ناں ہے، لشاری صاحب تھیندا، رحمان آباد کنے آنا۔ چوتھا ݙینہوار ہے، میݙا ݙو نگی شناختی کارڈ گھدے نے، ولا واپس کر ݙتے نے، سبھائیں ول آویں۔ وت سبھائیں آنا، وت ولا لائن اچ کھڑداں، وت ولا گھندن کارڈ، وت سبھائیں ول آویں۔ او نوے ݙیندے تے میکوں آکھو ݙیندے نسے۔ میکوں لائن اچ کھڑے نال اݙو 10، 12 کارڈ آندن، او رشوت آلے او گھندے ویندے۔ اساں رل رل ول ویندے، ڄنگھیں درد ہے، چوتھا ݙینہوار ہے، خدا دا قہر ہے ساݙے اتے۔ اے اٹا تے نہیں، کوئی ذلیلت ہے۔ تساں مہربانی کرو۔ ٻیٹھے جیندے جیندے سفارتی آندن، او آ کے اپݨے 10، 10 کارڈ گھندے۔ کوئی پٹواری دا سفارتی ہے، کوئی پولیس آلے دا سفارتی ہے، کوئی کہیں ماسٹر دا سفارتی ہے، کوئی پٹواری دا، سارے آن کے او اپݨے خصوصی طور تے ݙیندے ٻیٹھن۔ اساں رلدے کھڑے آئے۔ چوتھی ݙینہوار ہے میں کھڑا ڳیا، چوتھی ݙینہوار ہے، میں قسم ݙینا، میݙا چار نگی کارڈ۔ جی بالکل شکور بھائی، سب توں پہلے میں تہاݙا شکریہ ادا کرینا، تساں لنگھ آئے وے۔ ݙوجھا شکور بھائی کہ جیڑھا اتھاں سکول دے وچ نظام چلدا پئے تہاݙے سامݨے، ہک تاں اتھاں عملہ ٻہوں گھٹ ہے پیا، جتھاں کہ عملہ اتھاں 15، 20 دی تعداد وچ ہووݨا ہوندا، اتھاں ݙو بندے صرف ٻیٹھن تے سکینر طور تے۔ ہزاراں دی تعداد وچ اتھاں عوام آئی کھڑی ہے اٹا گھنݨ واسطے، جیندے وچ او ہݨ اے کیا کریندن، کجھ سفارشی ایہو جہے ودن تھئے جیڑھے کہ کارڈ 10، 12 چپ چپا تے جیب پیندے اندروں پئے ویندن۔ انہیں کوں اٹا ملدے، جیڑھے شودے لائن وچ لڳے کھڑن، او کھڑن سارا ݙینہوار روزے دی حالت وچ شودے ٻیٹھن تھئے۔ ٻڈھڑیاں مایاں، عورتاں شودیاں اتھاں ذلیل تھیندیاں پئن۔ اتھاں بزرگ تساں خود ݙیہدے پئے وے کہ کتنے اتھاں ذلیل تھیندے کھڑن۔ سب توں پہلے میݙی اے سی صاحب کے، ڈی سی صاحب کے گزارش اے ہے کہ تساں جیڑھا ہے، اے جیڑھا نظام بݨائے، اے یونٹ اتھاں جیڑھے بݨائن، اے تساں احساس راشن آلیاں دکاناں تے ݙیو ہا، اتنی لائن ہی نہ لڳے ہا، اتنی بھگدڑ ہی نہ لڳے ہا۔ بدنظمی دا شکار ہی نہ تھیوے نا، ہر گھر دے وچ الحمدللہ اٹا وی پہنچ ونڄے ہا۔ تساں عوام کوں صرف اور صرف ذلیل کرݨ دی خاطر اے کم کیتے۔ میں ہݨ ایہو کجھ آکھساں کہ یا تساں احساس راشن دی دکانیں دے اتے اٹا ݙیو، یا مہربانی کر کے اتھاں عملہ ودھاؤ۔ یا پوائنٹ ودھائے۔ یا پوائنٹ ودھائے ونڄن، یا اتھاں عملہ پوائنٹ ودھائے ونڄن، مزید پوائنٹ اتھاں ودھاون۔ معذور ہاں، تریجھی ݙینہوار ہے، کاظمی چوک کولوں اتنے پیدل ٹر کولوں آنا، 3 وڄے توڑیں کھڑ کھڑ ول ویندے ہیں۔ ساکوں کوئی لفٹ نہیں کرا، سارے منہ ملا چلدے پئن، سارے رلے ملے کھڑن، کوئی ساݙی ڳالھ نہیں سݨدا۔ اساں اے سی صاحب کوں اپیل کریندے ہیں کہ پوائنٹ ودھاؤ، ساݙی حالات تے رحم کرو۔ مہربانی، شکریہ۔ پئے ہیں اساں۔ جی بالکل، انہیں لوکاں دا آکھݨ اے وی ہے کہ ہک تاں جیڑھی میری ولا عملے دے نال گفتگو تھئی ہے، انہاں نال میں جیڑھا حال احوال کیتے، انہاں دا آکھݨ اے ہے کہ بالکل انتہا عملہ جیڑھا ہے قلیل ہے، چار کنے چھی آدمی ہن، جیڑھا بالکل انہیں کنے عوام ٻہوں زیادہ ہے، عوام دا ہک جم غفیر ہے، اساں اوندے اتے پورا نسے ول سڳدے پئے، لہذا اے وی ریکویسٹ ہوسی، میں وی آکھساں کہ اور عوام دا مطالبہ وی ایہو ہے کہ فی الفور جیڑھا ہے نا عملہ ودھایا ونڄے، تاکہ جیڑھے ہزاراں لوگ اتھاں ایں ٹائم گورنمنٹ ہائی سکول ریتڑا دے وچ موجود ہن، انہیں کوں اٹے دے، جی بالکل، روزہ دار جیڑھے ہن، اتھاں عوام جیڑھی کھڑی ہے تے انہیں کوں اپݨا کاروبار چھوڑ کنے آئے کھڑن اور روزے نال ہن، اتھاں آن کنے ٻہوں دور دراز کنے لوگ آئے کھڑن، انہیں کوں ریلیف ملیا ونڄے اور اے اٹے دا حصول ممکن کیتا ونڄے۔ جی۔